اچھا تن شجرة تما دادی اچھا پڑو جو پیسن جو سکن جو برن ہون برن شوی داریس ایک پوٹ گلتٹ گون گلتا جو tot pa giltat gon beik dorotat gon برن جو سرل ہن سرلے چار داریس بڑو پٹ سکار اسن پٹ برن اسن پٹ حدل اسن پٹ شائی چار نے دیار ایسی سکار سے گورئی لجبکو گوٹے جو ہریگوس گوری جی ددی تھنس ہنو دور سیسا جنت نوم سکرئی اچھا رلیو روز برنوس منی تھا اسے ددی کھجی سا حدل دادو برن دادو نہیں روز اکور دبان تھا بلچو شو گوٹے جو ہریگوس منی دبان تھا تمسا دبان تھا پتنو جو ارگو رسے نم جمالی حدل سے تمسا دبان تھوس تیسوٹ یدو گوٹے جو یعنی ہریگوس تمسای نم نصافی پتور دبان پتنو ارگو رسے نم بفری دولدمیر داده پیش اچھا نصافی دولدمیر داده آجیش تو گر تاره آلی جو اسای تن سکار داده جاک تم بڑو داده سکار داده دو داری از محمد کا دولت مامتا ٹھنوتل سنگو گوٹا جو آرگوس دولتت بوج ملو گوٹا جو آرگوس اور سکیٹ تم دی دبان تھوس اکما شاپی جائے حاجی شفیعی یعنی ددیش اچھا مامتا ٹھنوتل مامتا روسای سنگو گوٹا جو آرگوس رسی نوم جای کستو رگا اوبر جبارا روز دبان جگ نتیس ری آلو سووهم پویس گا محمد خان گا خان حدولی ری تیسوٹ یدیو گو تای سووهم یدیه سکمره گا هم انی بوتا جمع یدیه تنه یدیه بیگه کوسکینی پتوهم تو سکمیر دادن حدول دادو دن هیچی سایش هیچی سابوگه نصافی دادی بگرو تنگ دیشی علیو ایما خلطاری نبوجمیز بک بیبل آنچی پی تم سایه ایجا دوچی آتا گونا بای میراث کاش اوبل گونا بای نکات میراث کیگن سید دیگن ریانیو باشنده بیگن تو یلو بجو بر سکمیر دادر که سای آلیش سنین کیتو یونتی کیتو یس اسای نیس اعتراض سیگن اسای سبس عدت ہے یعنی خلطاری چی بیس کیت چانی یر تو بال مرک ترو انتوی نه کیت کشمیر دادو دیگن